لا تضحك. ها جا الفرد بقى الاخر. تضحك. يا دراكش ما لقيت لا حل ولا والو. ايه يا الدنيا الله ده الدور، يوم تضحك تضحك. الحرقة الحرقة مختار. لا بس قبل جاكارو تقول محابسي. بصح شوف شوف طاح في cible. يا راجل راه ما يطيحش، في عندك ليزر ابن عمي، راك انت تدير ترعبو. تقصر طاح. ابعث ابعث هذيك العفسة. يا ودي ريح، خليني نلعب. اسكت عنا اسكت عنا، يقول لي خسرتي علاه، يعني ديرنا هكا علاه. هلك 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 هلك، شوف شكون راجع، شوف شوف شوف. أوه! أوه. اروح اروح جيبك ربي، عندي حبات قارص نعصرهم على الحدبه هذيك، الله يستر. باكات. انا يرقد على الجنب والله كيفاش. نو نكملوا القارص ونروحوا نغربلوا الرمل على ذاك الغربال راح ناس. ياك استنى. يا عنديش في فيسبوك، بس دقيقة، اعطينا ال numéro، عندك تليفون معنا؟ اسمع شوف، لو كان دير لها geste اعطيك واش تحب. هاك. يا هز البيت. ايه ما يقدرش يتكى على الحيط. يا وش دارك هكذا، وش يا وش بيه؟ من numéro، هز البيتيتي على دارو. امشي امشي. يا كيف امشي. اطلع اجري. يا اجري اجري يا اجري. باكاج. امشي روح روح. امشي. امي سيكي الكابتن. ريح ريح، رايح ما تعرف ولا رايح، يا خلاص روح. روح روح. اسمع اسمع اسمع، برا قول لي لابد خوه لابس عنا القمجه. porte-bagages. لو كي توصل للدار فرغ الماء هذاك اللي راه في ال porte-bagages. اهلا وليدي وقرب ومرحبا، واش راك؟ لو وقيلا عييته يرحم والديك يكبر شايك وليدي، واش راك؟ راك بخير؟ وش هذا راك تعرق؟ عييت. راني حطيت لك فطورك من هيه، روح افطر، على بالي بلي راك جيعان، على بالي بلي راك جيعان وليدي، روح روح ربي يسهل ان شاء الله، روح روح. واش هذا؟ واش بيك؟ وش بيك؟ وش بيهم هذوك؟ هذوك شكون اللي راهم ثم؟ واش راهم يواسيو ثم؟ روح روح افطر، روح روح انت لهنا، روح انت هنا. كما قلت لك. واش قلت انت ثاني والله غلط. يا خا فهمني يا خا فهمني، يا والله ما فيها والو، 5 دقائق نص ولي. والله ما نروح معك ça va. لا يعني، شوف لا. صلاح الله يسلمك، لا. مش قادر، راني مريض. ما راني بكري في الواحد. شنو كاين؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. انا الحاج. ما تسلمش عليا بوجر برك. لا. ريح ثم ريح ثم. صحيت وليدي. تمام. الطفل اللي فات خلينا من خليه اخي ما تقلقنيش، راني مانيش مليح. الطفل اللي قبل من قبيل واش درتوا له؟ وين طفل؟ يعني انتم ما تخافوش ربي. لا ما خافوش ربي يا خويا. واش هذه الهضرة اللي هدرتوها له؟ روح يبكي. يا راهم ناس بزاف عقبوا احنا عبس نعرف عبس الطفل هذا. عبس عبس. ايه هات. حاجة سقسيك، كان اللي يجي يقول لك درنا حاجة تاخذ رايه وتجي direct ولا كيفاه؟ يا ودي هذا راني انا اللي عاطيله قربي، المخلوق راه زوالي، الناس الكل تعاير فيه. شكون منهم شكون؟ وتعايرتوه انتوما. إيه. وتا يبكي. على الحدبي. على يا الحاج تعاطي له قربي، كاري له ماكش كاري له، هذيك حاجة تخصك. يا ما تقولش حد بيا، يا حرام عليك. ثم اش نقول له؟ يا طفل ما تقولش حد بيا. صلي على النبي الحاج. عليه الصلاة والسلام. عليك نور. شوف الحاج، تا السيد طالع من هيه ما نعرفوه، تعرفوه انتم؟ ما نعرفوش. ما نعرفوه، ما يعرفنا ما والو، جاي يتخنزر فينا، يسكاني فينا، يبرقق فينا. من عند اخويا ما يتخنزرش فيا، اكري له، اعطي له الدار، اكتب له طوموبيل يا سيدي بدراعه. اي بالعقل. ياني بعقلي يهدر الحاج. الراجل والله. راه جا فايت منا. ها. ما فاتش من هيه. ها. راه خذا الطريق هذه ولقاكم انتم. ها. لا حتى نجي يبكي. يا الحاج يتخنزر فينا، يحس الطفل مازال ما جاش قال لي هات لي ال numéro تاعك. انت. حبس حبس. يا يعود يعطيني الطوموبيل عند بنات درني مهبول ولا العظيم الحاج تقلقنيش الحاج، راك كبير الحاج. راح تتقلق علي انا. مش تقلق عليك الحاج. حبس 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 فهمك. فاهمه انت فاهمه. انت واش تحوس؟ واش نحاول؟ قد من الاخر، هات من الذيل وارواح، هات من الذيل وارواح قد قديه. سما انتم جبتوها قوة. اي مش قوة الحاجة يا سيدي، اي والله ثاني. نفهمها كيما نحب. افهمها كما شوف تحب. وليداتي. والله. والله. شوف وليداتي اللي اكثر الصوت. منكم يعرف خير منكم. الطفل هذا راه كان لاباس عليه. كيفاه لاباس؟ نقولها لكم كلمة وديوها اللي يسهل عليكم. ترى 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 انا نسمع، روح برك روح. هذا الراجل هذا وهذا السيد اللي عندكم اللي راكم مسمينه الحدبي وتعايروا فيه. هذا الحدبي راه كان لاباس عليه وكان ببويه وبامه وبخاوته ما يخص والو. الدنيا كل عندنا مواتنا، روح. اي الدنيا تغر يا راجل، الدنيا تلعب العب. يا خويا ما يشوفش فيا، ما خليه تقولش يا كيما خليه هو. يا دار، خليه يا دار. قلت له انا حدبي؟ ما قلتوش. قلت له انت؟ انا ما قلتوش. وانت واحد ما قال له الحاج، راك انت تكتب لي. بصح هو صح حدبي. حدبي. خليني نهضر. يا الحاج الحاج قادر برك الحاج. هذا الحدبي هذا راه لاباس عليه، راه كان لاباس عليه، سمعوني مليح. كيف كان لاباس عليه؟ اصبر اصبر. صرات له قصة ولا هكذاك. كيفاه هذا؟ شو القصة؟ سما الحدبي راك تقول لي دخلها لي في راس الحدبي كان هكذا normal كيفنا؟ كان كيما انت يا عمي، واش راك حاسب روحك كان انت؟ يقدر يدير هكذا، كان يقدر. هي يقدر يدير هكذاك، علاه موش عبدوه؟ راك تستهزأ. كان لاباس عليه وهاكم تشوفوا فيه كيما هو. واش صرا له؟ باش صرا له نحكيها لك. انت جاي تقول لي باللي بويو راح معاه وخلاه في الكوخ هذاك ولا القربي ذاك وجاي مروح. انا عمي. ما تكافي فيه انت الحاج. انا وش ذا كافي فيك هذا؟ ما تفهمهاش انت، معليش نقول لك حاجة الحاجة. ها. ماني نحوش نفهم لا كيف لا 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 لا, لا قداه هذاك يقرعش وانت تقرعش اكثر منه. روح الحاج دير كارو برزيلي وجي تحت الحيط ليه وريح الحاج ربي يحفظك. قلت لك اطلقنا منه. يا أطلقنا. ودي الله غالب باش دير هذا معاه. هذا كان خدام، ما كانش كيما انتم ضلوا تكيلوا في الشوارع وتكيلوا. ايه اطلق. خلاص روح الحاج بك، روح روح وليدي روح. ربي يسهل. دي بويك، روح روح. روح. يا روح الحاجة. يا اطلق. سبحان الله. لو راه كاين ربي. ايه لا بالك. راه ربي راه يشوف من الفوق. خلاص الحاج صح الحاج الله صح. يسهل. ربي يحفظك الحاج صح صح. راح يولي نفع لابن عمي، انتم ما تعرفوش تهضروا، خلا تهضروا معاه تفهموه. يا هذه شيخ كبير وش يا والله غير قادرت تالي واش نهضر معاه. اللهم ماشي خوف ربي نعطيه بزوج زليف. بصح انا راه خدمت لي في راسي، خدمت لي في راسي اللي قال لك راه لاباس بيه ولا بحدبه. انا ما دخلتش في راسي انا. ايه تمسخر بينا ولا اش بيك هذا؟ راح دخل شمبره وخرج. إيه خلاص احنا ثاني نشوفوا كاش شنابر وندخلوا فيهم نخرجوا بالصوارد ولا بحدابه ولا وتعود والله هضرة العظيم. وتعود هضرة الشيخ صح. ها؟ وتعود هضرة الشيخ صح. انا ما دخلتش في راسي. اخاوتي انا توسوست. يا جماعة نقول لكم حاجة ولا ايه. هذا راه كيما لقاش ما قدرش علينا باه يعافرنا ولا لا وكثر في الهضرة ناضي يدير هكا زعما يخلع فينا. احنا على بالنا باللي ربي كاين، ما تجيش تمسخر به. إيه روح على الحاجة روح وشوف فينا شو. إيه روح. راه الشيب والعيب. جا كاميون. صاحبنا. ايه. اروح اروح قدم قدم. ارواح. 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 قدم لهون. يا ودي ارواح ارواح. واش ما صرت انا قارص اليوم؟ راه يدنك. شك تشوف فينا. زعما يخلع فينا، زعما خافوا. زعما راك بعثت لنا الحاج تخلع فينا ولا؟ شنو كيفاه؟ تبعث الحاج تاعك ما حقا؟ رقدت ولا؟ شنو تبعث الحاج تاعك؟ فكرتني. يا ودي والله ما خفتش فيها ربي غير نعطيه والله. بالدماغ نطير الحدبه ذيك. يا ارواح اروح لو نروح. السلام عليكم. سلوم وشفره وقدوم وحنش مردوم وحدبه وقزوم. ازرع ينبت. يلا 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 تبعثنا في الحاج يتمسخر به. روح روح والله روح روح. اش خاصك؟ خاصك؟ اهدر اهدر. اهدر اهدر. انتم ظلوا تسبوا فيا. ايه. ايه هم بعد. ايه اش راح دير؟ ما راح ندير والو. ايه. راح نقول لكم باللي قعدوا هنا وحدكم، انا اني رايح. إيه طيار. هيا ديمار. طريق السلك ديما ترد يلا. هيا فتك راسك. الدنيا راه دواره. يا بارك روح. لا لا ظهرك فيه دوار ماشي الدنيا. هيا اجري اجري. تقولنا قبضوا بمارط وشقموا. jamais فطرت بالسيروم الصباح ها؟ علاه ماكمش اصحابي؟ خراني نتيجكم. انا صح. تايا دودانا كيما انت صاحبي. عمك باللي يقتل روحي على بالك. عمك باللي ما اسمع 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 روح نقول لك والله روح روح. والله déjà كحبتوا لي روح. إيه روح. ماشي. طار اطلق المكان بسرعة انه يولي صاحبنا. الله على خير. يا طير بارك. تهلاو في رواحكم. انا اللي مهاجر. روح. ما تشوفوني روح خلاص. روح امشي امشي. يا اخي. يا سيدي راح يا سيدي راح يولي صاحبي. قالوا نولي صحابكم. والله غير هايل. والله غير ربي. عبالكم اللي يكون نطمع نمشي مع واحد كيما هذا انا في. مع الناس هكذا ويشوفوني en plein public، عباك بلي ننتحر، capable ننتحر في اي وقت انا. نتخيل فيها. لا. نتخيل فيها. هادي. روح روح إيه، روح روح. وين رايح وليدي؟ الحاجة انا ما بقى لي قعد لهون. يا سيدي شفتك جاي من هنا، ماكش مضاري تجي هذا الوقت ورايح من وين بها هذا؟ رايح من بعد خلاص، خاطر جبت لك العيب. جبت لي العيبه؟ وجبت لروحي العيب، الحدبه هذه جابت لي العيب. الحدبه درت لك العيبه؟ خلي الحدبه خلقت ربي. اه ما بقى الحدبه لي. درتها انت ياه. يا الحاجة هم عادوا يعقبوا، تعقب عليهم يسبوك. لا تحوس عليهم انت. لا لا، ما نرضاها لكش انايا. المهم. وين رايح دروك؟ المهم كنت لي بمثابة الاب، بارك الله فيك، ربي يسترك ان شاء الله. احنا أنا درنا اللي نهاجر. علينا وليدي. نهاجر الحاج، ما بقاليش قعدت لهون انايا، هم ظلوا يسبوا فيا، هم ظلوا يسبوا فيا الحاج، واني جبت لك العيب اللي كنت. جبت لي لا عيب لا والو وليدي. ليه حتى الروح ما بقاليش قاعد الآن. كنت بمثابة الأب، بمثابة الأخ. اهلا من انت بوياك ولا بقى بوياك، ما تقلق روحك، ما تتعب روحك، ما تنساش خيرك ان شاء الله وليدي، ان شاء الله لا ما لقيتش وين تروح راك تولي ليا. ربي يسهل لي، ربي يسهل ان شاء الله، ربي يفتحها فيه ونشوف ان شاء الله. وذرك ما بقى لي حتى رفيق، بقيتي غير انتي اللي راكي متبعتني، ما كيش راح تخطيني دوك. درتي لي التبهديل، درتي لي التبهديل، اخطيني يا سيدي، اخطيني اخطيني، علاه انا ما نشكي مع الناس، علاه؟ روحي اخطيني اخطيني يا سيدي اخطيني. جيتيني كي العاء، فسدتي لي حياتي، اخطيني يا سيدي اخطيني، يعني انا اخطيني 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 اخطيني، روحي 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 روحي. دوكا انا نحيك وحدي، انا نحيك. دوكا هذه الحجرة تنحيك، تنحيك، تهنى منك. روحي اخطيني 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 اخطيني، هاي على بالي ما كيش رايح، على بالي ورايح حتى بقى عاها على ظهري عاها. يا ربي يا ربي الطف بينا يا رب، يا رب. كنا أصحاب، كنا أحباب، حنا عليك مشات أيام وجات أيام وراها لا. فيا، مشات أيام وجات أيام وراها تعذب فيا. شنو هذا؟ شكون انت؟ وانت وشكون؟ انا روح المكان. سامحني. وانت وشكون؟ سامحني تعديت لك على المكان، انا انسان بسيط. حاب نعرف اسمك. انا سعد. انت هو اللي كنت تغني قبيل؟ ايه لا زعجتك. انت صاحب الصوت الجميل. لا زعجتك، اني رايح. صاحب الصوت اللي ضحك واثر في بنين. راك تسمع يا سعد؟ ايه راني نسمع وراك ماني نشوف فيك. انت اللي ضحكت بنين. انا ضحكت بلك. انا عميه يا سعد. انا حياتي كل بكاء. ابني عنده 400 سنة. ايه خلاص سامحني لا. هو يبكي. سامحني لا زعجتك. واليوم انت رايح نجازيك ورايح نجازيك يا سعد. تجازيني؟ وجزائك كبير عندي. با تقدر تجازيني. مش حبيت، وانتم البشر تحبوا المال وتحبوا الجاه، ورايح نقلبك اغنى انسان، اغنى انسان يا سعد. انا ما نحوس لا على المال ولا على الجاه. علاه تحوس قل لي؟ انا نحلي هذه الحدبه. هذه ظنيت صوتي يخرج منك. صوتك زين يا سعد وقلبك زين، ورايح نجازيك يا سعد. الف شكر، الف شكر. اوه ال porte-bagages هو ما تمسخرش بينا وش بيك هذا؟ خاطي خاطي. لا ولا غير هو حدبي. ورا الحبة ورا من لك ساعة راك جايبها هسه راك جايبها هسه. بصح الحدبي سوق طوموبيل. بصح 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 بصح. هذا اللي مليح، راك غلط راك غلط. كوستيماو. طلاب كيما هذاك يدير طوموبيل كيما هذا. يا راك غلط، قلت لك راك غلط والله. خويا نسيو نعيطوا له ونشوفوا ترى. عايط شوف. حدبي. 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 porte-bagages معصرة تاع القرص. رايكم نروحوا نسيو نشوفوه هو ولا خاطر؟ هاي روح. هاي والله نوض نوض نروح عليه. وش راك الشيخ؟ ايش راك؟ الحمد لله صح ولا غلط؟ انت هو ال والله غير هو. وش راك ça va؟ لاباس بخير الله يبارك. الله يبارك. انا كي سبيتوني نتوما وزعما وهجرت ولا نحكم معاك. لا بالي. قلنا برك اذا راح المشكل وين راه؟ مش في هذه المشكلة، هذه راح بريد، هذه منين؟ هذه. الله يبارك. انا رحت هجرت. صاحبي، شعري طرطق على الجل صاحبي. واي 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 واي، شعري طرطق على الجل. راكم متاكدين باللي راه هذه البلاصة؟ الكرمة هي هي. قربي هذا هو. هذا هو اللي قال لك عليه صاحبنا. هذا هو. هذا هو. الصوارد هما جماعة، شوفوا غنيين الاول. حبس. حبس. حبس، خليني نهضر معاك، انا اللي غني له. انا صوتي مليح. لا لا جماعة، شوف غنيو كامل مع بعضنا وننتوا تروحوا كامل مع بعضنا. حاجة باينة. حاجة باينة، حاجة معليش. قلنا الحدبي قالنا كي تلحقوا ثم غنوا غنية مليحة ويكون واحد صوته مليح. oui. يا اخي. oui. وهذا راه كان راه صوته مليح. oui. روح اخويا، ابدا انت الاول، شوفوا صوتك يجيب دراهم ولا ما يجيبش. هاي جيب. واش يجي نقسمو. OK خلاص. خلاص. روح. مش دير روحكم. روح. هاتري دي داي داي داي. اتري داي يا وعدي. هاتري دي داي داي داي، هاتري دي داي يا وحدي. عيط من عيط من عيط من، هاتري دي داي داي داي، هاتري دي داي يا وحدي. اسورد اسورد يا وعدي. هاتري دي داي يا وحدي، هاتري دي داي، هاتري دي وشنو هذه الفوضى؟ سوارد سوارد معليش. سوارد معليش، انا نخاف بصح معليش. هاد سوارد فوضى ولا مش فوضى؟ وردة؟ ايه سوارد. وش بيك؟ سوارد معليش، اصبر اصبر اصبر، سوارد راح يخرج درك. سواردي. السوارد. سوارد. سوارد. إيه، إيه. يا اخي شوف ذاك المفوض. شنو هذا؟ شوف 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 شوف، تحوسوا على السوار هذا ولا صوته مليح؟ شفت الصوت المليح وجاب لنا ولا؟ وانت تتبع لي فيه وتقول لي هيا نروحوا، قالنا الحدبي، تضحكوا على الحدبي، اللي يضحك يضحك. هذه هي، بهدلتوا بينا. دوك كيف الواحد يروح لدارهم؟ دوك كيف يدير دوك الواحد؟ انا عامل العفريت رجعنا، الله يسترك، ارواح غنوك غنية اللي تحبها، الله يسترك. وراك وراه بهدلونا، يعيطوا له معايا، واش قاعد تغني بالدولة؟ اسمع، كيف نغنيو الاغنية اخرى؟ كيف نروح دوك انا؟ كيف نروح دوك للدار انا؟ هز البندير مسحك بوجهه، طيش بندير الخماسه، جابني المشكلة. انا كيف راح ندير انا دوك؟ كيف راح نروح للدار؟ كيف فهمني دوك؟ راح نروح عمل جانا عمل عفريت، اروح الله يسترك، والله ما نزيدو نعاودو دوك، نفرعوا نباتوا ونشطحوا اليوم، نباتوا نضحكوا فيه. أنا هو، أنا هو، أنا هو، أنا هو. الله يبارك الله يبارك الله يبارك الله يبارك، تفضل، الله يبارك. يا رب يا رب، واش راك ندير؟ تضحك.